یار، اڄ تاں وݙی گرمی ہے۔ میکوں لڳدا پئے کیندے کولوں بوتل کڈھاں، کیا کراں؟ کیندے کولوں کڈھاں؟ چلو، اݙے اݙے ݙیکھدا پیاں، کوئی بندہ آ ونڄے۔ او بندہ ٻیٹھا ہے، ایں کنے اڄ بوتل پیݨی ہے۔ ونڄ کے میں پٹیندا۔ السلام علیکم۔ بھرا، کیا حال ہے تہاݙا؟ خوش ہو؟ ٹھیک؟ کیا خیر ہے؟ خوش ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے سائیں، تسی سݨاؤ، کیویں آوݨ تھیا؟ بھرا، حال ݙیو، کیویں آوݨ تھیا وے؟ بھرا، میں تیکوں حال سڄا ݙیندا پیاں۔ ڳالھ اے ہے تے تیݙا پیو میکوں آئے نندر اچ۔ اچھا بھرا، تے میݙا پیو تیݙے نندر اچ آیا ہے؟ ہاں، او میݙی نندر اچ آیا ہے، میکوں اکھیندا پیا تے میݙے پتر نال تیݙی بݨدی ہے، ٹھیک ہے، تے اونکوں ونڄ توں آکھ، تیݙا آکھیا ہی منیسی، ٹھیک ہے، تے میکوں تساں مرچ کھوا کھوا کے بیمار کر چھوڑیا ہے، ٹھیک ہے، تے او میکوں اکھیندا پیا، میکوں کوئی ٹھڈا پاݨی پیواؤ چا، کوئی بوتل پیواؤ چا، کوئی مٹھائی کھواؤ چا، کائی نہ کچھ شے میکوں کھواؤ۔ میں تے اتھے مرچاں کھوا کھوا کے بیمار تھی ڳیاں، کھا کھا کے۔ تے میݙے پتر کوں آکھ، کجھ نہ کجھ میکوں ݙیو چا۔ کوئی بوتل ہی ݙیو تے میݙا پیٹ ٹھڈا تھیوے۔ او میکوں ایویں اکھیندا پیا، ہݨے میں تیکوں آکھے، او تیݙی مرضی ہے، تیݙا پیو ہے تے تیݙی ڳالھ ہے۔ یار، ایویں تے صحیح ڳالھ بݨدی پئی ہے، میݙا پیو ہے بالکل، میں اونکوں بوتل چھا، میں اونکوں پھنڈر ݙیساں۔ او نہ، اوئے نہ، نامرادا، وت وی اونکوں مرچی کھویسیں۔ او مرچ تے میکوں منع کریندا پئے، ہٹکیندا پئے۔ او اکھیندا پئے، کوئی میکوں بوتل پلاؤ، کوئی میکوں ٹھڈا پاݨی پلاؤ، مٹھا مٹھا ہووے، تے میݙا پیٹ ڈھڈ ٹھر ونڄے۔ ہاں بھرا، تے میکوں توں ݙسدا ہݨ میں کی کراں؟ تساں ایویں کرو تے ڄلو اسٹاپ تے، اتھے بوتلاں ہی ݙو چار گھنو تے اونکوں ونڈ کے پلاؤ چا، ٹھیک ہے؟ اساں ہی پیسوں، اساں ہی دے ہتھ چا کے اللہ کنوں دعا کریسوں، تہاݙے پیو دی بیماری ختم تھی ویسی تے اوندا پیٹ ہی ٹھڈا تھی ویسے۔ اچھا بھرا، تاں ایہ ڳالھ ہے؟ ایہ ڳالھ ہے۔ تاں ڄلو تاں اسٹاپ تے ڄلدے اچھا، پئے۔ ڄلو۔ ٹھیک ہے بھرا۔ ڄلو، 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 ڄلو۔